کوں چمے۔ لیپے پولے ݙتی ٻیٹھی ہے، نبی دا میلاد منائی ٻیٹھی ہے۔ میں سلیمان خواجے پاک نبی کوں ایندے دروازے وچوں داخل تھیندا پیا ݙٹھے۔ اساں سݨدے آیوں قدیما حدیثا، غریبیں دے ویہڑے وسیندے محمد۔ حضور شاہ جمالی تونسے شریف دا رنگیا ڳئے۔ جیں ویلے پیر پٹھان دا آخری وقت ہے، اپݨے پوترے کولوں پچھے نے، خواجہ اللہ بخش کولوں۔ پوترا اڳوں ڳیا، خواجہ گل محمد۔ پوترا آ ڳئے 10 سالیں دا۔ تہجد پڑھیے پیر پٹھان، ذکر اللہ کریندے وصال تھئے۔ پوترا آ ڳئے، جیویں بچہ ٻیٹھے اٹھی کھڑ۔ پوترا آ ڳئے ہی بارے۔ قرآن پڑھدا پیا خواجہ اللہ بخش۔ سینے نال لینے، سینے نال لینے۔ فرمانے، میرا اللہ بخش پوترا، میرا بچہ کیا چاہندے؟ بچے دا جواب سݨ۔ خواجہ صاحب پیا آہدے، میں ٻیا کجھ نہیں چاہندا، میں چاہنا میں تہاݙے فقیریں دا جتیاں جوڑ تھیواں۔ پیر زادیاں دی ڳالھ نہیں سی کیتی۔ ݙاݙا، میں تیݙے فقیریں دا جتیاں جوڑ تھیواں۔ سینے نال لائے نے، چمے نے، فرمائے نے، ونفخت فیہ من روحی، میں اپݨا روح تیݙے وچ پھوکی ݙینداں۔ وقت دے بادشاہ خواجہ اللہ بخش دے قدمیں وچ۔ جنہاں مولانا فضل الحق دیرے آلا، میݙا استاد، بھیا تساں اتھائیں ہیں، او ہی اتھائیں ہیں۔ حضور شاہ جمالی سئیں کٹھے پہنچن۔ مولانا فضل الحق صاحب کوں خواجہ اللہ بخش کریم پٹکا ٻدھے۔ مولانا بیعت کیتی کرو۔ شاہ جمالی کوں سینے نال لائے نے، پٹکا ٻدھے نے۔ خواجہ اللہ بخش ٹھڈا ساہ بھریے۔ فرمائے نے، شاہ جمالی بیعت کیتی کر، میں آپے نہیں آہدا، تیݙے بارے میکوں پاک رسول حکم ݙتے۔ ݙٹھا نہیں وی سدیلے شریف میلے لڳے کھڑن۔ میں 10 منٹ دے وچ بیان مکاوݨے۔ خیرات ہی چلݨی ہے۔ گھڑی ݙیکھ ٻیٹھا 10 منٹ۔ اڄ کولوں 150 سال پہلے شیخ الاسلام مولانا فضل الحق رحمت اللہ علیہ دو مفتی مکہ ہک کتاب پٹھی، او میݙے کولوں کتاب موجود ہے، ضعیف تھی ڳئی ہے۔ میں کہ علم دی قدر کراں، میں اوکوں فوٹو سٹیٹ کرائے۔ میݙا مہمان تھئے علامہ منظور احمد فیضی سئیں رحمت اللہ علیہ، اوندا بابا مولانا ظریف سئیں میݙے مہمان تھئے۔ جیں ویلے کتاب فیضی صاحب ݙٹھی ہے، آکھیس اللہ دا واسطہ ہی میکوں فوٹو سٹیٹ کر ݙے، اے مکے مدینے دی مفتیاں دی کتاب میݙے کول ہی کائنی۔ حتیٰ کہ انہاں کوں کتاب میں پڑھوا ݙتی ہے۔ ہیں؟ ہوندے وچ مفتی مکہ پیا لکھدے۔ وجکا نا مولانا فضل الحق دا، مدینے وچوں کتاباں پاؤں۔ ایݙو حیدری امام باڑہ ہے، شہر وچ ونڄ ݙیکھ۔ ایݙو ہے حیدری امام بارگاہ، ادب نال نہ ملے۔ ایݙو ہے مولانا فضل الحق صاحب دی مسجد، اے تے ݙیکھ ہے۔ یکا تے جلوس آوے تے کھڑ کے اڳوں پٹن تے کئی ملنگ تبرے بک بکا وی کرن۔ نبی سوہݨے فرمائے کہ ہک قوم ہوسی، میݙے صحابہ کوں سب بکسی۔ آپ نے فرمائے، فقولوا لعنۃ اللہ علی شرکم، آکھیا کرو تہاݙے شر دے اتے اللہ دی لعنت ہو۔ جلوس ٹپدا ہا، پچھے مولانا فضل الحق تونسے شریف ڳئے، شاہ سلیمان دے مزار کوں چمیس، خواجہ اللہ بخش کریم دے مزار کوں چمیس، پیر کوں دھاں ݙتی سی۔ سئیں نبی پاک دا صدقہ، شاہ سلیمان دا صدقہ، میݙا ہتھ خواجہ اللہ بخش سئیاں تیݙے ہتھ وچ ہے۔ شیعیں دا جلوس ٹپدے، صحابہ کوں گھٹ ودھ آہدن، سوہݨا کوئی نظر مہر دی بھالو۔ ولین خواب دے وچ خواجہ اللہ بخش کریم دی زیارت تھئی ہے۔ فرمائے نے، او فضل الحق مولانا، اے جلوس ایں دفعہ 10 محرم کوں تیݙی مسجد دے اڳوں نہ ٹپسی۔ انگریز دی حکومت ہئی، 1933، پاکستان نہ بݨیا ہا۔ مولانا فضل الحق دی عمر 120 سال، درس پڑھیندے ٻیٹھن۔ آن آکھے شاگردیں عالمیں، سئیں جلوس تے آندا پئے، او تے نہیں رکیا۔ تساں تے روز درس وچ سݨیندے ہاوے، میݙا مرشد خواجہ اللہ بخش میکوں فرما ڳئے، جلوس نہیں آوݨا، او تے آندا پئے۔ آپ چپ کر کے ول ٻیٹھن۔ 120 سال عمر ہے، تونسے شریف توں ݙیہدے ٻیٹھن۔ پیرا خواب وچ جیویں آوے تے میں ݙسے، نگوری پکڑی ٻیٹھن۔ اڄݨ مولانا فضل الحق دی مسجد کولوں ایݙو نعمانیہ سکول بݨیا کھڑے، اے وی انہیں آپ بݨوایا ہا۔ ابو حنیفہ دا ناں نعمان ہے، نعمانیہ سکول ہݨ بݨیا کھڑے۔ اتھائیں جلوس آ ڳئے، سپنشن ڈپٹی کمشنر، ڈوگرا فوج، انگریز گھوڑے نال آ کے اڳوں کھڑ ڳئے۔ شیعہ حضرات، ہک قدم اڳوں تے ویسو، گولیاں the order ہے، آرڈر سخت ہے۔ انہاں آکھیا، اساں کیݙوں ونڄوں؟ ہاں جی، اے بانی والی ڳلی، اے پراݨی ہٹی ہے، ݙتی ݙٹھی ٻیٹھے۔ اے تیݙے استاد دا استاد بھئی ہے بانی۔ ہیں؟ ہݨ بانی سونے حلوے والی ڳلی، سڑک تے ونڄ کے کربلا ویندن، اڄ تک جلوس اݙوں نہیں ٹپیا۔ توں نبی کوں زندہ نہیں منیندا، میں پیریں کوں زندہ منیندا۔ خواجہ اللہ بخش جیویں فرمائے، اونویں تھی کے رہ۔ انہیں جیڑھی کتاب پڑھی ہے مفتی مکہ، اوندے وچ انہیں لکھے، بس مختصر، ہݨ 7، 8 منٹ رہ ڳئے، توجہ ݙیوی۔ کتاب دے وچ مفتی مکہ کیا لکھے؟ إن القيام عند ذكر مولد النبي حسنة جرى عليها في سائر البلاد الإسلامية، وهو مبني على الاستحباب القيام لأهل الفضل والاحتشام للاحترام والإكرام بخشية الكفر على من يتركه حين يقوم الناس۔ نبی پاک دا میلاد پڑھݨ پوری دنیا اسلام وچ پڑھیا ویندے، مکے مدینے وچ پڑھیا ویندے۔ اے جݙݨ دی سلطنت عثمانیہ ڳئی ہے نا، اے نجدی تے انگریز رل ڳئے، پابندیاں آن لڳن۔ ساݙی او سچی جماعت ہے جنہیں 1000 سال پہلے مٹھے مدنی دا روضہ بݨایا۔ اے میݙے آخری 5، 6 منٹ دے جملے بڑے قیمتی ہن۔ میں قیمتی وقت کڈھ کے آیا ٻیٹھاں۔ اے او حقائق ہن، ݙوہیں فرقے انہیں کوں رد نہیں کر سڳدے۔ جس طرح ایک فرقے میں دیکھو، کوئی قرآن کا حافظ نہیں ہے۔ صحابہ دا منکر کدی حافظ نہیں تھی سڳدا۔ حافظ صاحب ہے، ہے تے ݙکھاؤ۔ جس طرح ایک منکر فرقے میں کوئی قرآن کا حافظ نہیں ہے، اسی طرح ایک منکر فرقے میں نہ ولی نہ قطب بن سکا ہے۔ جیڑھا ولیاں کوں نہیں منیندا، اوں فرقے وچ ولی نہیں۔ ساݙے نبی دا روضہ بݨیا کھڑے، روضے قرآن وچ آئے کھڑن۔ حافظ صاحب کولوں پچھ، سورۃ شوریٰ، اے سورۃ شوریٰ، اللہ فرمائے، والذین آمنوا وعملوا الصالحات روضة من الجنة لهم ما يشاءون عند ربهم والله ذو الفضل العظيم۔ ہک دفعہ ذرا قرأت نال پڑھ چا۔ اٹھی کھڑ نا، ذرا ایویں سر نال پڑھ چا۔ زور نال پڑھ، ایہا آیت، ایہا آیت، ایہا آیت۔ اٹھی کھڑ۔ اچھا، ایہا آیت، ایہا آیت۔ ایہا آیت پڑھ چا۔ بس میرا وعظ مکدا ودے۔ بسم الله الرحمن الرحيم. پچھدے نا روضے کیوں پڑھے؟ ما يشاءون عند ربهم ذلك هو الفضل الكبير. والذين والذين آمنوا. والذين آمنوا واتبعتهم. والذين آمنوا وعملوا الصالحات روضة من الجنة. والذين آمنوا وعملوا الصالحات في روضات الجنات لهم ما يشاءون عند ربهم ذلك هو الفضل الكبير. سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرمائے سورۃ شوریٰ دے وچ، صاحب ایمان، اچھے عمل کرݨ والے، فی روضة من الجنۃ، صحیح ہے نا؟ فی روضة جنات، جنت دے وچ انہیں دے روضے ہوسن۔ نہ منکریں دا اتھاں روضہ ہے، نہ اتھاں روضہ ہے۔ اگر جنت وچ روضے دا ذکر نہ ہوویا، نبی دا صحابہ روضہ نہ بݨیا۔ اللہ فرمائے، اتھاں وی روضے ہوسن۔ بے شک، سبحان اللہ۔ پیارے دے اتھاں وی روضے ہوسن۔ لیکن جیڑھے صحابہ دے منکر ہن، او روضے کولوں پروں ول پاندن۔ یار، اڳوں تے کیوں نہیں وے تھیندے؟ یار، ستے پئن، اساں اتھاں ہی ٻیٹھوں۔ او نہیں ویندے۔ ایویں جنہیں بقیع وچ مزاراں ڈھاتن، نبی دے روضے دو ڳئے، اکھیں تے گھڑ لڑ ڳئے، نجدیں کوں پچھے بھڄدے ودے ہن، انہیں وی روضہ نہیں بݨایا۔ معلوم تھیا نہ روضے کوں ڈھاوݨ والے وارث ہن، صحابہ ستے پئن، پروں ٻیٹھن تھئے، او منکر وی وارث نہیں، روضے کوں ڈھاوݨ والے وی وارث نہیں۔ نبییں دے وارث اوہے ہن، او جنہیں پاک محمد دا روضہ بݨائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آئی ہے یا کائنا؟ ساݙی او جماعت ہے۔ ہیں واسطے مفتی مکہ نے لکھے، بخشیة الکفر علی من یتراکہ حین یقوم الناس، خیال کرائے، نبی دے میلاد کولوں نہ رکائے، کتھیں کفر دی موت نہ مر ونڄو۔ بخشیة الکفر، خیال کریں، متاں لوکیں دے آکھیں وچ توں میلاد کوں بدعت آکھ ٻاہویں۔ مفتی مکہ 150 سال پہلے پیا لکھدے، خیال کریں، بخشیة الکفر، کفر نہ کریں، کفر دی موت مرݨ دا خطرہ ہے، جیڑھا نبی دے میلاد کولوں روکے۔ ہݨ 5 منٹ میرے میلاد پڑھݨ دے رہ ڳئے۔ سچے نبی فرمائے، اپݨا میلاد خود پڑھے۔ آپ نے فرمایا، انا دعوۃ ابراہیم، میں ابراہیم نبی دی دعا ہاں۔ و بشریٰ ابن مریم، میں عیسیٰ نبی دی خوشخبری ہاں۔ و رؤیا امی، میں اپݨی اماں سئیݨ دا خواب ہاں۔ میݙی اماں آمنہ سمن ہا، نورانی چہرے والے آکھن ہا، بخن بخن لکھ آمنہ، اے آمنہ، والضحیٰ دے مکھڑے والا، یاسین دے سہرے والا، مزمل دی کملی والا، مدثر دی چادر والا، طٰہٰ دے تاج والا، عرش دے معراج والا، گناہگار امت دی لاج والا، اے مکے دا مقیم، اے مدینے دا منیم، اے در یتیم، اے رحمت للعالمین، تیݙی جھولی وساوݨ پیا۔ بی بی فرمیندی ہے، 12 ربیع الاول دی رات ہئی، ایہا سوار دی رات ہئی، نازل ملائکہ دی برات ہئی، 70,000 فرشتے دی جماعت ہئی۔ جبرائیل کوں اللہ نے حکم ݙتے، ہک نوری جھنڈا بیت اللہ تے لا، ہک نوری جھنڈا بیت المعمور تے لا، ہک نوری جھنڈا بیت المقدس تے لا، ہک نوری جھنڈا کعبۃ اللہ دی چھت تے لا۔ مشرق، مغرب، شمال، جنوب، اے جبرائیلا، نوری جھنڈے لوا ݙے۔ غلقت ابواب جہنم، جہنم دے دروازے بند کروا ݙے۔ فتحت ابواب الجنۃ، جنت دے دروازے کھلوا ݙے۔ میݙے محبوب دی آمد ہے۔ اڄ جیڑھی عورت حمل نال ہے، ایں رات دا صدقہ میں سب تے جھولیاں آباد پیا کریناں۔ میں خدا خود ٻچڑے پیا ونڈیناں۔ حضرت آمنہ پاک فرمیندی ہے، میکوں ایویں ݙسے، 12 دی رات ہے، رحمت دی برسات ہے، چندر 12ویں دا میݙے حویلی دے قریب تھی آئے۔ تارے جیویں لتھے ہوندے ہن، میݙے گھر وچ روشنی ہے، اجالا، خوشبو ہا۔ میں چار بیبیاں ݙٹھیاں، قریش دے عورتاں، بنی ہاشم دے عورتاں۔ بی بی بنی ہاشم دی ہے نا، اے گھرانہ بنی ہاشم ہے۔ جیویں قریش دے عورتاں ہن، بنی ہاشم دے عورتاں ہن، چٹے کپڑے، چٹیاں چادراں، مشک تے عنبر تے کستوری دی خوشبو، انہیں بیبیں دے موٹیاں موٹیاں اکھیں، جیویں بنی ہاشم دے عورتاں ہوون۔ میں پچھیا، من انتن؟ اے بیبیاں، تساں کون ہو؟ ہک بی بی فرمیندی ہے، انا حوا، میݙا ناں حوا ہے۔ ٻی بی بی فرمیندی ہے، انا مریم، میݙا ناں مریم ہے۔ ٻی بی بی فرمیندی ہے، انا آسیہ، میݙا ناں آسیہ ہے۔ ٻی بی بی فرمیندی ہے، میݙا ناں سارہ ہے۔ ٻی بی بی فرمیندی ہے، میݙا ناں ہاجرہ ہے۔ سبحان اللہ۔ میݙا گھر آلا ابراہیم ٻلدی بھا کولوں بچے تے ہیں محبوب دا نور پیشانی وچ چمکدا کھڑا ہا۔ چیخا گلزار تھئے نور محمدی دا صدقہ۔ میݙا ٻچڑا اسماعیل، جیڑھے ویلے نور اوندی پیشانی وچ آ ڳئے، مینا دے وچ چلدی چھری کولوں بچے، دنبہ کوہیج ڳئے، اسماعیل ہٹیج ڳئے، صدقہ نور محمد دا۔ بخن بخن لک آمنہ، میں مبارک ݙیوݨ آئی ہاں۔ آپ فرمیندن، میں ہک ݙٹھے اچے قد آلا جوان میݙے گھر وچ آ ڳئے۔ سوہݨا عمامہ، سوہݨی ݙاڑھی، باوقار، چہرے توں نور۔ جیڑھے ویلے بزرگ آسمان توں لتھے، میں پردہ کرݨ لڳی ہاں۔ او بزرگ آہدے، میݙی ٻچی، پردہ نہ کر، میں آدم نبی آیا کھڑاں۔ بھل تھی ڳئی ہئی، کݨک دا داݨہ کھادا ہاسے، رب رس ڳئے، 40 سال روندا رہ ڳیاں۔ ربنا ظلمنا دی تسبیح پڑھدا رہ ڳیاں، کجھ نہیں بݨیا۔ پچھے ہک ݙیہاڑے میں ݙٹھے، 40 سال رات ݙینہہ گزر ڳئے۔ ہک روایت وچ ہے 300 سال گزر ڳئے، ہک روایت ہے 40 سال گزر ڳئے۔ پچھے آدم آہدے، جیڑھے ویلے میں تنگ تھیاں، بھئی اللہ تے میݙیاں سݨدا ہی نہیں، پچھے میں ہتھ ٻدھ ٻیٹھاں۔ ایویں آسمان دو ݙٹھم، نظراں جھکا کے عرض کیتی می، اللہم انی اسألک بحق محمد، سوہݨے محمد دا واسطہ ای، ہݨ میݙے اتے راضی تھی، وݙے سال گزر ڳئن، میݙا مولا، سوہݨے محمد دا واسطہ ای، غیبوں ندا آئی ہے، کیف عرفت یا آدم؟ تیں کیویں سنڄاݨے؟ اوں آکھے، مولا، جیڑھے تیں میݙے روح پاتی ہے، رفعت رأسی علی قوائم العرش مکتوبا لا الہ الا اللہ محمد رسول اللہ، جتھاں تیݙا ناں ہا، نال تیݙے یار دا ناں۔ ہݨ تے میں ݙٹھے پٹرول پمپ، بیکریاں، ماشاءاللہ، تبارک اللہ، قیامت دے نشان ہن نا۔ خیر، اتھاں میں تہاݙے دکانے تے یا اللہ یا محمد پڑھدا آیاں۔ میں کہ ایمان وچ علاقہ، ایمان وچ۔ تے جتھاں دولت آ ڳئی ہے، 30 سپارے میݙے سر تے رکھ، ملاں او گمراہ کیتے، ہݨ اللہ دا ناں لکھی کھڑن۔ پمپ دے اتے لکھیا کھڑے، ماشاء اللہ، تبارک اللہ، سبحان اللہ۔ اوئے میں کہ پمپ آلا، انا للہ لکھ کھڑا، ہنجے او کت واسطے؟ میں کہ تیکوں حیا نہیں آیا، جیندے صدقے کھوندا ٻیٹھیں، ہوں محمد دا ناں نہیں وچ لکھیا۔ سبحان، بے شک۔ لیکن آدم آہدے، میں تیݙا ناں پڑھیے، تیݙے ناں دے رلے میکوں اٹکل تھئی ہے، جیں میݙا لباس ہی گھن گھدے۔ پترے نال بدن لکئی وداں، اور درخت پترے نہ ݙیندے ہن۔ پترے ہوں والتین والزیتون، اے ایویں قسماں نہیں آیاں۔ والتین دے ٻوٹے نور محمدی کوں سنڄاتے تے پترے ݙتن سی، اللہ نے والتین کوں قرآن دی سورت بݨا ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہیں پتھرے مٹھے مدنی تے صلوٰۃ والسلام پڑھے، یاقوت تے مرجان بݨ ڳئے۔ جیڑھے پتھر صلوٰۃ والسلام دے منکر تھئے، کلمہ نہیں پڑھیا، لک دے وچ کالے تھی کے سڑکیں تے لتڑیندے پئن۔ ہیں واسطے صلوٰۃ والسلام دا شان تیکوں پتہ لڳسی ہوں ݙیہاڑے، جیڑھے ویلے سلام پڑھݨ والے تساں آہدے کھڑے ہوسو، آ رہے ہیں وہ دیکھو محمد جن کے کاندھے پہ کملی ہے کالی۔ تو پیارے دوستو، محبوب خدا دا واسطہ ݙتس۔ اللہ فرمائے، اے آدم، قد غفرت لهم، قد غفرت لهم، قد غفرت لك یا آدم، میں تیکوں وی معاف کر ݙتے، تیݙی گھر والی کوں وی میں معاف کر ݙتے، جو تیں میݙے محبوب دا واسطہ پیش کیتے۔ بی بی، ہیندے صدقے میݙی توبہ قبول تھئی ہے، میں مبارک ݙیوݨ آیاں۔ بی بی سئیݨ فرمیندی ہے، میکوں پیاس لڳی ہے۔ ہک فرشتہ میݙی خدمت وچ حاضر تھئے، اوں شربت دا پیالہ پیش کیتے۔ شربت دودھ کولوں چٹا ہا، ماکھی کولوں مٹھا ہا، برف کولوں ٹھڈا ہا، خوشبو کولوں معطر ہا۔ میں نوش کیتے، سینے وچ ٹھنڈک محسوس کیتی نی۔ رأیت قصور الشام، مکے وچ ٻہہ کے 900 میل دے فاصلے دے اتے میں ملک شام دے محل ہی ݙیہدی ٻیٹھی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جتھاں نبی دی اماں دی نگاہ دا اے کمال ہے۔ دنیا کوں موبائل تے ݙیکھݨ آلا اے سائنس ہے، اے وی خدا دا کمال ہے۔ لیکن کمال مصطفیٰ دا کیا مقام ہوسی، جیندے اڳوں خدا ہی نہیں لکیا۔ محبوب دی نظر ہی محفل دے اتے۔ بی بی فرمیندی ہے، میکوں پتہ لڳے، جیڑھے ویلے سوہݨے دی آمد تھئی ہے، خرج منی نور، میݙے جسم وچوں نور ظاہر تھئے۔ محبوب نے غسل فرمایا ویا ہا، نوری لباس پایا ویا ہا، مازاغ دا کجرا لایا ویا ہا، یاسین دا سہرا پایا ویا ہا، طٰہٰ دا عمامہ سجایا ویا ہا۔ محبوب دے جسم وچ خوشبو دی مہکار ہئی، چہرہ انور توں نور دا چمکار ہئی، ہر پاسوں درود و سلام دی پکار ہئی۔